یورز ابو جہل لعین پاسی دو یرداد جناب رسول اللہ دیر بدترین دشمن دا پاسی دو وی جناب رسول اللہ تبنن سوک تکلیف اور رسی او کچاور تا تکلیف اور رسولو نو اغل بزو دمر دمر دینار انام ورکم اغل بزو دمر دمر درہم انام ورکم اغل بزو دمر دمر سرزار ورکم بس یو مرتد پک پاسی دو وی زب جناب رسول اللہ تا تکلیف اور رسول سرور کون مبارک میں بار تا سہر آلت لے دے دا کافر ور پس لاڑو حضور علیہ السلام پس پٹ پٹ دی چی دا سرور کون مبارک تا نزدی شلو پا حضور علیہ السلام مبارک باندے دا کانی گزار کلو سرور کون مبارک پی پر رخسار مبارک اولگی دو حضور علیہ السلام دا مخ مبارک نوین روان شوی جناب رسول اللہ مبارک میں کور تراغے مبارک و دوہا رخسار پوین باندی سر شوی دی دا حضور علیہ السلام دا مخ مبارک نوین روان دی سرور کونیل بزر دا مومنان و مور پاسی دلان یو کپڑے اسے زلا پا مخ مبارک ورت کی خودلا امیر حمزہ سے بتچاوے لی او امیر حمزہ سے مبارک چادر لورار پا کانی باندی وشت لے دی وہی چاپ باندی گزار کرے دی نو دا جناب رسول اللہ دا خاندان نا قربان شمائے دا حضور علیہ السلام دیر غیرتی خاندانو دا حضور علیہ السلام خاندان دیر غیرتی دے امیر حمزہ سے مبارک قسم کوی وی چی زمان پورار باندی چا دا کانی گزار کرے دے زمان دے قسم پخ دے وی چی زب دخ پلوار دا وینی پا بدلے کے دا آغا سڑی سر گزارو ماں اغا مرتد ور لمخل راغے اغا کافر ور لمخل راغے چاور طویل دی پی گزار کرے دے بس دکاش نہیں تورا را بار کا اغا سر دمر جنگ کلو چی اغای مردار کلو اخ پلو رارو جناب رسول اللہ لراغ للو ور طویز مورارستا بدل میں واغشت اغا چاچ پتا باندی گزار کرے ہو قربان یا رسول اللہ کی اغم مردار کلو ستا بدل میں تنواغشتا اغم مردار کلو جناب رسول اللہ میں ورطا غگن کلو امیر حمزہ سے ورطا پدویم کرتی وائی ورطا ویدما ورار قسم دے ستا بدل میں واغشت لو اغا چاچی پتا گزار کرو اغا سڑے میں مردار کرو جناب رسول اللہ مبارک میں ورت غگن کوی پدرم کرتی ورت وی ورار ولی نخوش آلی گی ستا بدل میں واگشتو تا باندی چی چا گزار کرو اغا سڑے میں مردار کرو جناب رسول اللہ میں ورت وی کاکا جی زپدی باندین خوشالی گما چت زما بدل والی ویرارت پس باندی خوشالی گی حضور علیہ السلام مبارک میں ورتوائی اے زما کاکا جانا زپدی باندی خوشالی گم چپا ما باندی مخپل تر امیر حمزہ سے مبارک ایمان روڑی چپا ما باندی امیر حمزہ سے بیمان روڑی امیر حمزہ سے بورتوی ود اللہ محبوبا چت پدی باندی خوش آلی گی چپا ما باندی می دکا کا جی ایمان روڑی نزبیو سل کرتی ایمان روڑما امیر حمزہ سے دا جناب رسول اللہ پا مخکی کی ناستو ورتوی زماورار ما تا کلمہ بیان کا چیز مسلمان شما
حضور علیہ السلام مبارک میں ورتوی کاکا جو آیا چی لا الہ الا اللہ محمد الرسول اللہ. امیر حمزہ سے مسلمان شلو جناب رسول اللہ مبارک میں ورتوائی اے زما کاکا جانا قسم دے کہ تمرا داغ کافر پمر خوشحال شوے ماں چاچی پما بندی دکانی گزار کرے دے لکہ سمرا چستا پدی ایمان دوڑو بندی خوشحال شما. یرا تمرا کلے محبوب دے جی خیر دے وین میں دے قربان شی زما جان مبارک دے قربان شی خوچ خلق مسلمانان شی خلق حضور علیہ السلام سمر خشت قربانی ورکی جی او دیدی امت دے پارے جی سمر تکلیفونا برداشت کری دی او سمر تکلیفونا تیر کری دی او دی غیرت من امت تخوی لگو گورا دی غیرت نڈک امت تخوی گورا دی سکی جی وی یار منستری شیو منگنن ٹماٹر گون کری منگنن جیوارو کے گوٹ کری دی نو غدر لسکری دی او تسکی آگا خیاران متل کئی وی دی بری زویا سخو بویا کنا تب تی دوارو لاسونو خیلی نو چی جناب رسول اللہ در سر دمر احسان اونی کی کئی کنا نو تو خو خیر دی پدی میاش کی یو کال کی خو یو مجلس تا کی نکن دی مینو دی محبت خبر خوی اورا کن وی جیزی پا کور کی اورا ما کم زی اورا ما نو چی سار چی نو بیا چر تلار کی چا سر ملو شی یر دا سوک را غلو وی کافر مولاو کافر کافر مسئلے کول نو پسار کے مبیا کافرم کے علک علک خود ادب ازدک کنا چی کارڈمان راشی نو آگی تاوی یرن خوڑل کئی نو دا سے آواز او چی مولا راشی وی کافر مولاو کافر ناتخوان ورسر راگل نو اگا ناتخوانان و اگا مولیان کافران کی علکہ دی جناب رسول اللہ مبارک خوزا منگا استاد پارا دیر کوششون برداشت کردی دیر کوششون کردی دی دیر تکلیفون برداشت کردی دی دا در توائی مجی پیغمبر علیہ السلام مبارک لے و صحابی راگ دی اللہ محبوبا دی قیامت پوریز دی کمزے ہو گورم سروری کون المبارک میں ورتوئی بچی اما دی قیامت پوریز دی میزان پخوا کی گورا ما بدتلی پخوا کی گوری دا اللہ محبوبا جناب رسول اللہ بمتلی سرس کوی دا پیغمبرنی کئی خطل لینشی زکا چاگخو بلا حساب بلا کتاب جنتی دیں خو پیغمبر بد میزان تلی سرس کوی حضور بمدغ دے ولاری خوچ کلم سروری کونے امتی راضی دا جناب رسول اللہ امتی راضی او دا امتی دنی کو تلی سپکی گی نو حضور علیہ السلام بد اخبل نیکونا لگن تنی کئی راخلی او دا امتی دنی کو پتلکی بی اچوی دا امتی دنی کو تلبی درنی گی تولی سبحان دا اللہ محبوب کدلتا میں پیدا نکنو بیا دی کنزی و گورمان پیغمبر میں ورتوی بیا میں دا پولی سرات پخوا کی گورا قربان یا رسول اللہ دلتا بتاسو سکوئی جناب رسول اللہ بیوائیک ما پا دا پولی سرات پخوا کی لاسونا پورتا کریوی چی امتیان میں پا پولی سرات را تیریگی ما بلاسونا پورتا کریوی دا رب سلم سلم آوازونا بکا امان خدای زما امتیان دی اوستا بندگانان دی الہ العالمین پا پولی سرات سلامتا پور باسی جناب رسول اللہ مبارک میں فرمائی وی دا قیامت پوریز با پولی سرات سر و لالما چی با پولی سرات با میو امتی را تیریگی خوچ کلمنس پولی سرات لر و رسیگی سروری کون علمی فرمائی وی دا غدیب دا پولی سرات نغرزیگی چی اگوری نو اخواب زو و لالما اخواب یرا
چرته مونږ نه یو جی بیا هم خدای دی حضور دیدار خو بڑا تړومبه میلو شي کنه خداوند کریم دی حضور دیدار راته نصیب کی امین وای جناب رسول اللہ مبارک می فرمائی وی دا امتی با می دا پولی سراد نا گرزیگی خوچی اگوری نو اخوا طرف تا بزو الانی ما شیخ عبدالحق محدث دیلوی رحمت اللہ لے پا اخپل مدار جن نبوت دویم جل کلی کلی دیگ وی حضور علیہ السلام تا با می دا سرے چگی شروع کی اغثنی یا رسول اللہ اغثنی یا رسول اللہ اے دا دو کون سردارک اللہ دا خدے دا پار امداد میں اکا دا خدے دا پار امداد میں اکا پیغمبر میں فرمائی چیز با اللہ تا سوالو نا چورو کما رب سلم رب سلم یا اللہ زما امتی دا استا بند دے سلامت را پوری باسی سلامت را پوری باسی پیغمبر میں فرمائی وی زما دا امتی با زما دا دعا پا برکت سرا پا پولی سرا باندی دا اسمان دا پلک پشان تیرا پوریوزی دا اسمان دا پلک پشان تیرا بجی را پوریوزی قربان یا رسول اللہ که پولیسانا سرمی اونی لیدی نو بیادی کم زیو گورو سروری کونی التوی دا اللہ محبوبا کبولی سرا سرمی اونی لیدی نو بیادی کم زیو گورما جناب رسول اللہ میں ورتوی بیامی دا حوزی کوسر پا غارا گورا ایر سروری کونی بمی حوزی کوسر سر سکوی جناب رسول اللہ بمی حوزی کوسر سر ناسوی رونو خوچ کل دا چیٹاری مسلمانان رازی اگوی بڑیر تگی شیوی وی دا جناب رسول اللہ امتیان چکل رازی اگوی بڑیر تگی شیوی وی جناب رسول اللہ بمی پا یو گوٹ باندی با صدیق اکبر ولاری پا بل گوٹ باندی با عمر فاروق ولاری پا بل گوٹ باندی با عثمانی دین نورین دا حوز کوثر ولاری پا بل گوٹ باندی با شیر خدا مبارک ولاری سلور یاران دی سلور دا حوز کوثر بازوگان دی کتابونو لکلی دی وی صدیق اکبر با آغا چالو بنور کوی چی سوک عمر فاروق سر نا لگیوی یعنی چی سوک دو عمر فاروق گستاخانو بیدبانی عمر فاروق با آغا چالو بنور کوی چی سوک صدیق اکبر سر بغزو کی نکوی دغشان تی عثمان زین نورین با آغا چالو بنور کوی چی سوک شیر خدا سر بغز لری او شیر خدا دا با آغا چالو بنور کوی چی سوک عثمانی زین نورین سر بغز لری تاسو پوشوی کن علک محبت پا طولو سر ساته گوری خدا محبت بمداس ساته چی دی صدیق اکبر در جسلور و یارانو کی اوچتا دا بیاور پسی دی عمر فاروق سیب دا بیاور پسی دی عثمانی زین نورین سیب دا او بیاور پسی دی شیر خدا در جبندی دی توائی نا درجہ بندی بم کوی نا سے بنوائی چی شیر خدا مبارک درجہ جی پٹھولو باندیو چاہتا دا آغا مبارکم زمان دسترگو تور دے دے سر متاج دے او دے ظلم سر دے او دے بدن مروح دے او مال او جان متی قربان دے خو صدیق اکبرم دے جناب رسول اللہ مبارک سخرم دے او حضور علیہ السلام مبارک سر دیر سختی تیری کری دی یو شاعر وی وی چی جناب وی که دی جہان دا طول ایمانو نراغون که کنه ایمانو ندا جہان هم گیوارا دا صدیق دا یو ایمان برابر ندی دی صدیق رضی اللہ تعالی عنہ مبارک ایمان تا جی نرسیگ او جناب رسول اللہ مبارک سر دیر سخت پا غار کی تیر کری دی فسفرونو کی ور سر دیر سخت تیر کری او دی حضور علیہ السلام سخر مبارک دی نسخران خوم دیر خواگی کن کنی خواگی جی یا رزویم چی بشیر جانوی دیمانیشتا نوی ما تا پتنیشتا دی
خدا دا توائم چه دا طول دنیا در تودری گیا غبل طرف تکا او یوس خر در لدوگو تی کاغذ راولی گینا غدوگو تی کاغذ بل طرف تکا کدا سینه نجی اگه دی جناب رسول اللہ سخر مبارک دیکن او دا اوری جی او عمل سمر عمل دی او نیک عمل سمر کرده دی او پا اللہ بانی سمر گران دی